پیوے۔ انہاں آکھیا ہک عورت ترے ݙینہوارا تھی ڳئی ہے، مقدمہ لڑدی پئی ہے، اوندا فیصلہ حتمی شکل تک نہیں پیا پہنچدا۔ آپ نے فرمایا، کیا اتنا وݙا مشکل مسئلہ آ چکے کہ تساں فیصلہ نہیں پئے کر سڳدے؟ آپ نے فرمایا کہ جج ہی کائنا ہے، فیصلہ کیویں کروں ہا؟ اڄ تشریف گھن آوے، فیصلہ کرو۔ آپ فرمایا، کیا؟ فرمایا، عورت مقدمہ دائر کر ݙتے کہ میریاں اولاد ہے اور اولاد تبدیل تھی چکی ہے، لڑکی والے کول لڑکا چلا ڳئے، لڑکے والے کول لڑکی چلی ڳئی ہے، نہیں پتہ لڑکی کیندی ہے، نہیں پتہ لڑکا کیندا ہے۔ آپ نے فرمایا، کوئی مشکل ہے؟ کہ اساں ترے ݙینہوارا تھی ڳئے، فیصلہ نہیں پئے کر سڳدے، تساں پئے آہدے وے کوئی مشکل ہے۔ آپ نے فرمایا، ایں وقت جنہاں دی اولاد ہے، او ماواں موجود ہن؟ جنہاں دے بچے ہن، او ماواں ہن؟ انہاں آکھیا زندہ ہن۔ آپ فرمایا، بچے وی ہن؟ انہاں آکھیا زندہ ہن۔ آپ نے فرمایا، او دعویٰ دائر کرݨ والی عورت وی ہے؟ انہاں آکھیا سامݨے کھڑی ہے۔ آپ نے فرمایا، تے سوہݨا جیہاں فیصلہ ہے، انہاں عورتاں کوں ہک ہک کمرے دے اندر داخل کرو اور انہاں کوں آکھو، برتن دے اندر اپݨا اپݨا دُدھ گھنو۔ اپݨا اپݨا دُدھ برتناں وچ جمع کرو۔ حتیٰ کہ جیلے دُدھ برتناں وچ جمع کیتا، آپ نے فرمایا، عمر سئیں جی، فرمایا، کوئی ترازوئی ہے؟ سرائیکی وچ میں آکھاں چا کوئی ترکڑی ہے، کوئی کنڈائی ہے؟ انہاں آکھیا جی ترکڑی ہے، کنڈائی ہے، ترازوئی ہے۔ آپ فرمایا، ترازو، کنڈا، ترکڑی چاؤ۔ او جیلے چا کے آئے نا، آپ فرمایا، تیݙی کیا ہے؟ انہاں آکھیا لڑکی۔ آپ فرمایا، تیݙا کیا ہے؟ انہاں آکھیا لڑکا۔ آپ نے ݙوہاں دے دُدھ اوں ترازو وچ رکھا، ترازو چاتا۔ آپ نے فرمایا، جھوٹ کھڑی ٻولیندی ہے؟ آکھے لڑکی ہے، تیݙا لڑکا ہے۔ اور تیں آکھے لڑکا ہے، تیݙی لڑکی ہے۔ حضرت عمر بن خطاب وچ ٻیٹھے ہن۔ آپ نے فرمایا، دوستی چکی میں اخذ کیتے وے، لڑکی ہوندا ہے تے لڑکا ہوندا ہے۔ تیکوں پتہ کیویں چل چکے؟ آپ نے فرمایا، میں کوئی آپے کڈھے، قرآن آکھے۔ آپ فرمایا، کتھاں قرآن وچ ذکر ہے کہ لڑکی تے لڑکے دی پہچان دُدھ وچ تھیسی؟ آپ نے فرمایا، عمیر، اگر اجازت ݙیو، قرآن پڑھاں؟ آپ نے فرمایا، کتھاں قرآن وچ لکھا ہے؟ خالق دی ذات پاک نے اپݨے مقدس کلام دے اندر ارشاد فرمایا، یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ جݙݨ بزرگ ایں دنیا وچوں پردہ کر ونڄن اور جݙݨ انہاں دا ترکہ تقسیم تھیوے، وراثت تقسیم تھیوے، جائیداد تقسیم تھیوے، بیٹی ہووے تاں اوکوں ہک حصہ ݙیواہے، بیٹا ہووے تاں اوکوں ٻیوں حصے ݙیواہے، جیویں جائیداد وچ، ترکے وچ، جیویں تقسیم وچ بیٹی دا ہک حصہ، بیٹے دے ݙو حصے ہن، ایویں ماں دے دُدھ وچ اگر ہوسی لڑکا تاں دُدھ ہوسی وزنی، اگر ہوسی لڑکی تاں دُدھ ہوسی ہلکا۔ جیویں جائیداد وچ حصہ چکدا ہے لڑکے دا، ہک حصہ ہے، ایویں دُدھ وچ اللہ دی ذات پاک نے برکت اتنی رکھ چھوڑی ہے۔ حضرت سیدنا عمر بن خطاب نے مولا علی مشکل کشا کوں اے جملہ فرمایا، آپ نے فرمایا، اڄ اگر تساں نہ ہوندے، عمر ہلاک تھی چکا ہوندا۔ اڄ اگر ایں مشکل وچوں کڈھݨ والا ہے تاں مولا علی مشکل کشا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، کربلا دا شاہ حسین، شاہ حسین۔ اللہ اکبر۔ تاں پتہ چل ڳیا نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پیارے اے ابوبکر صدیق۔ اللہ اکبر۔ کمال تاں اتنا ہی ہے کہ جیلے در رسول دے اُتے پہنچدے ہن تاں اوں وقت آپ آقا کریم دی بلند پاک بارگاہ کاشانۂ نبوت اُتے ہی پہنچدے، ادب کوں ملحوظ خاطر ضرور رکھدے ہن۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں فرمیندے، جیلے دربار محمدیہ وچ حضرت سیدنا صدیق اکبر پہنچے تاں آپ دے دل دی ہک حسرت آئی۔ آپ نے فرمایا، دیدار دی طلب تاں ٻہوں تھی چکے، شوق ہی ݙاڈھا ہے۔ سرائیکی چ آکھا چا، نبی سئیں واسطے مونجھ ہی ݙاڈھی آئی ٻیٹھی۔ میں سئیں دا دیدار تاں کیتی آواں۔ آپ فرمیندے، جیلے میں در حبیب تے پہنچا تاں نبی سئیں دا دروازہ اوں وقت ولا پیا ہئی، مارا کائنا پیا ہئی۔ اڄ وی میرے خیال تے دروازہ ولا پیا ہووے تاں پتہ لڳ ویندے، تے دروازہ مارا پیا ہووے ول وی پتہ لڳ ویندے۔ اللہ اکبر، کمال ہے۔ تہاݙا دروازہ مارا پیا ہووے، فقیر نہیں آندا۔ تہاݙا دروازہ بند ہووے تاں فقیر نہیں آندا۔ ساݙا دروازہ بند ہووے، فقیر نہیں آندا۔ اگر نبی دا دروازہ ہی بند تھی ڳیا، کائیں وینے؟ تاں ݙساؤ تاں سہی، جݙݨ او دروازہ ہی بند تھی ڳیا، ول اوں دروازے دے اُتے اللہ دی ذات پاک ٻیا جہان دروازہ بݨایا پیا ہے۔ رب فرمایا، کائنات وچ غریباں دا دروازہ ہی تاں ہکو ہے۔ کائنات وچ نبیاں دا دروازہ ہکو ہی آسرا ݙتے، جݙݨ وی کہیں چیز دے منگݨ دی ضرورت تھیوے، دنیا دے ہر سخی دا دروازہ بند تھی ویسی، پر قیامت تک میرے محمد دا بوہا بند کائنا۔ ایں وجہ واسطے نصیر ملت حضور پیر نصیر الدین نصیر۔ پیر نصیر۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ ماشاءاللہ۔ ایں وجہ واسطے نصیر ملت و دین آپ فرمیندن، اب تنگی داماں پہ نہ جا، اور بھی کچھ مانگ۔ صاحب سر تشریف فرما ہے۔ میں بے سرت ہی دے شعر کھڑا پڑھدا۔ اور ویسے ہی شعر ہمیشہ شعر ہی پڑھدے ہوندے۔ اور جیلے تساں صاحب سراں دیاں سراں سݨسو تاں انشاءاللہ اتھوں ٻہہ کے تہاکوں مدینہ تخیل تاں آ ہی ویسی۔ بس ایویں میں تہاکوں کٹھا کرݨ واسطے بے سرت ہی تے تہاکوں کٹھا کر ݙے تے چلا تاں ویساں، مگر سر تساں سݨ گھنسو۔ تے پیر نصیر فرمیندن، کہتے ہیں وہ سر کی، اللہ اکبر، کہتے ہیں وہ سر کی، جن کے سر میں کچھ ہو، پلواتے وہ ہیں جن کی نظر میں کچھ ہو۔ کنگال بھرے گا کیا کسی کا کشکول، ارے دیتے ہیں بھیک وہ جن کے گھر میں کچھ ہو۔ اللہ اکبر۔ کہتے ہیں وہ سر کی، آیا ہے، کہتے ہیں وہ سر کی جن کے سر میں کچھ ہو۔ اگلا جملہ بڑا باکمال ہے، پلواتے وہ ہیں۔ سبحان اللہ۔ پلواتے وہ ہیں جن کی نظر میں کچھ ہو۔ اللہ اکبر۔ میرے خیال سے تساں تاں حالی تک ڈرنک کارنر والا پیوݨ سمجھی ٻیٹھے ہوسو۔ ہیں، میرے خیال سے کولڈ ڈرنک حالی تک سمجھی ٻیٹھے ہوسو۔ اگر وݙا ٹاپی مرو ہے چا، تاں میرے خیال سے سول ہسپتال دے پچھوں کھلوتا ہی پیوݨ والا چکی سمجھے ٻیٹھے ہوسو۔ مگر میں او جناب دی خدمت وچ عرض نہیں پیا کریندا، کیونکہ اساں مولوی لوگ ہیں، اساں تاں ایہو کجھ آکھݨا چاہنے، اگر پیوݨ دا کݙاں شوق ہووے نا، ول حافظ جمال کول ونڄے۔ اور ول ونڄ کے ݙکھائے کہ قبلہ حافظ جمال سئیں پلیندے کیویں ہن۔ مشہور ہک روایت ہے تے آپ دے نال منسوب ہے کہ جݙݨ ہک ایسا شخص کہ جیندا بچہ جوان تھی چکا ہے، اور جیلے اولاد جوان ہووے تاں ول میرے خیال ہے پیو ماء پریشان ہوندے کہ جلدی نال انہاں دا فرض ادا کراں۔ اور اللہ دی پاک بارگاہ وچ دعا پیندے ہیں کہ شالا کرے کہیں پیو ماء کوں اولاد دا ݙکھ نہ ہووے۔ اللہ دی ذات پاک قرضوں وی سرخرو کرے، فرضوں وی سرخرو کرے، اور رب دی ذات پاک مرض توں وی نجات عطا فرمائے۔ اللہ اکبر۔ تاں او استاد جی ہوراں دی خدمت، رشتہ تلاش کرݨ دی خدمت وچ جیلے چلے ڳئے، تاں انہاں بیٹی والیاں نے ہکا شرط رکھ ݙتی۔ انہاں آکھے بھئی اساکوں کجھ نہیں چاہیدا، بھئی محل ہووے، ریزیڈنسی ہووے، بنگلہ ہووے، ساݙی ہکا شرط ہووے، ٻال حافظ ہووے۔ اللہ اکبر۔ تے میرے خیال ہے جیڑھا ہی تکھا استاد ہووے، 2 سال دا لا ہی چھوڑے۔ اللہ اکبر۔ جیڑھا جلدی والا ہی استاد ہووے، تے میرے خیال ہے 2.5 سال دا لا ہی چھوڑے۔ میں ورگا اگر سٹوڈنٹ، سبحان اللہ۔ سٹوڈنٹ میں نہیں آکھدا، میں متعلم بھی نہیں آکھدا، سٹوڈنٹ یعنی سٹوڈنٹ ہی ہو ڳیا۔ اڄ کل ہن تاں سٹوڈنٹ۔ اللہ اکبر۔ ساݙے نوجوان کوں ݙیکھو چا نا، اللہ دی قسم ہے، اقبال توں روندے۔ علامہ ڈاکٹر اقبال سرکار فرمیندن، ایں کݙاں ٻال دی حالت ݙٹھی کرو، جیڑھا ٻال بیچارہ سکول وچ آندا پیا ہوندے، ٻال دا اپݨا اتنا وزن کینی ہوندا جتنا بیگ کتاباں دا وزن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ مگر شومی قسمت آکھاں کیا، اڄ جتنا اے علم ہے نا، ایکوں جیلے اساں پڑھݨ واسطے پہنچینے ہیں، اللہ دی قسم ہے، اڄ وی اے علم پشت اتے ہوندے، کنڈ تے ہوندے۔ تے ساݙا کݙاں ٻال مولویاں دا ݙٹھا کرو، بھاویں روزی وہیندا ودا ہووے، بھاویں او چکلی ترٹی ہوئی پائی ودا ہووے، اوندا ہک چولا ٻیا ہووے تے ستھݨ اوندی ٻئی ہووے، مگر او قاعدہ چاتی ودا ہوسی، سینے کوں لائی ودا ہوسی۔ اللہ اکبر۔ تاں بندہ ہیندے ٻال کولوں پچھ گھنے، کاکا ݙسا تاں سہی، توں اپݨے چھوٹے جیہے قاعدے کوں، نورانی قاعدہ، رحمانی قاعدہ، میں تاں یسر والا قاعدہ پڑھی وداں۔ پر تہاݙے وچوں ڈھیر سارے وݙے استاد ٻیٹھے ہن، میرے خیال ہے دیکھو، الف بے علی بھتی علی کیسا پڑھی ہوئے ہوسن۔ ہݨ تاں رحمانی تشریف گھن آیا، نورانی تشریف گھن آیا، تے ہݨ میرے خیال ہے ہݨ تاں علم و تجوید، فوائد مکیہ، اور میرے خیال ہے ہݨ تاں جزری تشریف گھن آئی ہے۔ اور میرے خیال ہے اساں تاں لفظاں دی سنڄاݨ کریندے کریندے 3 سال لا ݙتے ہن۔ ساکوں تاں استاد ہوراں آکھ ݙتا ہئی، ہا کتھوں نکلدی ہے تے ہے کتھوں نکلدی ہے۔ میرے خیال ہے استاد جی ہوراں آکھ ݙتا ہئی، تے کتھوں نکلدی ہے تے توئے کتھوں نکلدی ہے۔ ساکوں تاں استاد آکھ ݙتا ہئی، ہمزہ کتھوں نکلدی ہے تے عین کتھوں نکلدی ہے۔ اے تاں استاد جی ہوراں ڳچی وچ حلقوم وچ جیلے ہتھ رکھدے ہن تے انگوٹھا ݙیندے ہن، آہدن عین اتھوں نکلدی ہے۔ اور جیلے واپس آئے ہوسے تاں ابا جی دی خدمت وچ عرض کیتے ہوسے، چنڳے استاداں دے ڳاٹے فٹ کیتے ہوئے، حالی تک تاں ڳچی کوں درد ہے۔ ابا جی نے فرمایا، کیا؟ فرمایا، حالی تک عین ودے کڈھیندے ہیں۔ تاں میں صدقے تھی ونڄاں انہاں وکاؤ نعت خواناں توں، خدا دی قسم جنہاں 35 روپے دی کتاب گھدی ہے۔ اللہ اکبر۔ جنہاں 35 روپے دی کتاب گھدی ہے، بابے توں رکھ تے پوتریاں تک حالی ہک نعت پئی پڑھیندی ہے۔ تے ڈیمانڈ ہے 80,000۔ صدقے تھی ونڄاں، خدا دی قسم، 80,000 گھنݨ والا اے مدرسے نہیں چلا سڳدا۔ خدا دی قسم ہے، مدرسہ اوہو چلیسی جیندے دل وچ دین دا درد ہوسی۔ اللہ اکبر۔ تے دین دا درد رکھݨ والا اے کݙاں منگتا کائنی ہوندا۔ او بس ݙیوا ٻال تے رکھدے، پروانے خود بخود تشریف گھن۔ اور جݙݨ اے بندہ راہ خدا واسطے اپݨے آپ کوں منہدم کر ݙیوے اور راہ خدا وچ وقف کر ݙیوے، اللہ فرمیندے، ول اوندی مدد بندے نہیں کریندے، اوندے نال مدد میں خدا آپ کرینداں۔ اڄ وی شومی قسمت، اساں اپݨے محلے دی مسجد دے امام دا حجرہ ݙیکھوں چا، تاں میرے خیال آہدے ساریاں مسجد دیاں صفاں اتھائیں ہوسن، لوٹے اتھائیں ہوسن۔ میرے خیال ہے امام، میت والا کھٹا وی اݙائیں ہوسی، تے میت والی کھٹ وی اݙائیں ہوسی، تے استاد ہوراں سمدے اݙائیں ہوسن۔ تساں انہاں نعت خواناں کوں ونڄ کے ݙیکھو جنہاں دے اٹیچ باتھ اتے 17 لکھ روپیہ لڳا کھڑے۔ پہلے ݙساؤ تاں سہی، اساں تہاکوں نعتاں دے پیسے ݙتے ہن دین کوں چلاوݨ واسطے، تہاکوں لیٹریناں تے لاوݨ واسطے تاں کائنا ݙتے ہاسے۔ مگر خدا دی قسم ہے، جماعت اہل سنت وچ رہ تے ہکا ڳالھ عرض کرݨا چاہناں، اگر تساں اپݨی قوم دے وچ 2 لکھ ہی نعت خوان وکاؤ پیدا کرو، اے نہ قربانی تے لڳدن، اللہ دی قسم، نہ اے صدقے تے لڳدن، نہ اے ختم نبوت دے پارے تے لڳدن۔ ختم نبوت دے پارے تے جݙݨ ہی لڳسن، یا شیخ الحدیث لڳسی یا حافظ قرآن۔ اڄ وی اپݨے دل دے اندر اگر شوق رکھݨا چاہندے وے تاں نعت کوں تجارت سمجھ تے نہ پڑھو۔ نعت کوں تساں عبادت سمجھ تے پڑھو۔ اللہ دی قسم ہے، کائنات وچ نعت پڑھیندی بعد وچ پئی ہوسی، پر مدینے والے دی توجہ تھی پہلے۔ اللہ اکبر۔ تاں جیلے آپ دی خدمت وچ حاضر تھیا، استاد جی کوئی تکھا تکھا ہی ایہو جیہا استاد جیڑھا پڑھا ݙیوے۔ تاں استاد جی ہوراں نے فرمایا، میں 2 سالاں وچ تاں پڑھا ہی ݙیساں۔ اوں آکھیا، کوئی ایندے کولوں جلدی استاد ہے؟ اوں آکھیا، ہا، ہک ٻیا ہے۔ کتھاں؟ فرمایا، شجاع آباد ٻیٹھے۔ اوں آکھیا، او کیڑھی جا تے؟ فرمایا، دریا دے کنارے تے ٻیٹھے۔ فرمایا، چوکھا جلدی قرآن پڑھیسی، میں سال وچ تاں پڑھا ہی چھوڑیسی۔ انہاں آکھیا، کوئی ایندے کولوں تکھا ہے؟ اللہ اکبر۔ اوں آکھیا، ول خیر پور پیا ونڄ۔ اوں آکھیا، کیڑھی جا تے؟ اوں آکھیا، ہک وݙا سارا جوان ٻیٹھے، جیندا ناں خدا بخش۔ خدا بخش سئیں دی خدمت وچ حاضر تھئے، حضور ٻال کوں پڑھاوݨ آیاں۔ آپ نے فرمایا، چوکھا جلدی پڑھا ݙیواں۔ اوں آکھیا، میں تاں آہداں ایویں آئے تے ہݨ واپس پیا ونڄے، حافظ ہو۔ آپ فرمایا، ول ایندے کولوں تکھا پڑھویندے، ول ملتان پیا ونڄ۔ اللہ اکبر۔ حضور ملتان کتھاں ونڄاں؟ آپ نے فرمایا، ساریاں وݙیاں وݙیاں دکاناں ہن۔ مدرسے، ماشاءاللہ، دکاناں مدرسے۔ اللہ اکبر، وݙے وݙے مدارس ہن، بڑے بڑے جامعات ہن۔ میں کیندے وچ ونڄاں؟ آپ نے فرمایا، بس ایویں ویسیں جو ہک بابا ٻیٹھا ہوسی۔ اوں آکھیا، ول مدرسے دا ناں تے بابے دا ناں کیا ہے؟ فرمایا، اوندا ناں حافظ جمال ہے۔ حافظ جمال اللہ ملتانی سئیں دی خدمت وچ جیلے تشریف گھن تے آئے تے اوں ویلے وقت عصر دا ہے۔ اور اڄ وی سارے